قطعنا هبلنا زخبركم من زخبركن تملكتي أقدس تحبريتات مارداتا مسحدنا لكم قريبنا لنا مكيت لكم مقدمنا بمعدام حزنا بزرزرهم كنبل بفلمام بتعامل ميكانيكال انجينيرينج تسريحهم زلون اوتي ميكانايزيشن حرشا عداغان متسار كنحجزينا كبلو بريزيدنت غزاو محدار جنرال تادسو ورده تزاريبهم بريزيدنت غزاو محدار جنرال تادسو ورده بميكانيكال انجينيرينج تعامل عود حرشا تግራይ ንምዝማን ዝሕግዙ ውጽኢት ሜካናይዜሽን ሕርሻ ዓውዲ ተሳሊጦም እቶም ተሰሪሖም ዘለው ሜካናይዝድ ሕርሻ መዝበጢ መኸዲ ከምውን መሕረስን ሓዊሱ ካልኦት ናውታት ሕርሻ ተሰሪሖም ዕላው ዝኾኑሉ እዋን እዮም ኣብ ትዑድ ዝተረኸቡ ጀነራል ታደሰ ወረደ ትግራይ ሜካናይዜሽን حرشا ጸገም ትሳርምበር ሕጽረት ዕዳጋ ያለን ኢሎም ከም ግዝያም ምሕዳር ነጣዕም ሜካኒካል ኢንጂነሪንግን ካልኦት ኣብ ከምዚ ዓይነት ስራሕትን ዝዋፈሩ አካላት ዘድለ ሓገዝን ክትትልን ከም ዝግበረሎም ተዛሪቦም ኣሎም ድሕሪ ሕዚ ትግራይ ካብ ብዕራይ ናብ ሙሉእ ሜካናይዜሽን ሕርሻ ክሰጋገሪ ክስራሕ ዝግባእ ዝበሉቶም ጀነራል ሓላፊ ቢሮ ሕርሻ ትግራይ ኣይተ ዓለም ብርሃን ሃሪፈዮ ድማ እዚ ስራሕ ሕርሻ ናብ ንግዳዊ ብርክ ክሰጋገር ዘኽእል ንኡጅማረ ኢሎም እዚ ትካል ሕርሻና ካብ ብዕራይ ናብ ዝተዋደደ ሜካናይዜሽን ሕርሻን ምስጋር በር خفته كبلو كجلسون كلو أبزع عود كل من جستاون والكون تكالات مدرجة أكلات كخون دم صويام أبى متسار صراحة زملكت كم بيرو ملء حلفنا توصيلك سر حل مخانم بمجلس تعمى ميكانيكال انجينيرينج بتزر أيوزنا عد صراحة تمكرون سجر ميكانيزيشن زدلو إنفستمنت بوتا نخوه أبو كم توصلنا له مخت الحلف بيرو إندستري تجرا أيت محاري جبر ميكائيل يوم زردهم ميكانيزيد حرشها أبو استعد كفرن كبيد شرفوس زد حنا بمخانو حالي زد الحاجز المجبار وندلواتي نايلهم تعمى ميكانيكال انجينيرينج نزرحت زدليون نطره نغرات حاطينه مصينن مسفن اندستريال انجينيرينجن كم زحجزو تحبيرهم بلعلي 100 مليون قرش زواغوم علاو وصيت ميكانيزيشن حرشا حلافي بيرو حرشانا في تفترون تግራይ ايت عالم برهان عريفيو مغتل حلافي بيرو اندستري تግራይ تمحر جبر ميكائيلن كالوت حلفت بيرون ون ترخيبهم يوم معبالنا يقتل أب مقالة قداس استبهال أخي بايش سالت اللهم أب زيز حلفو معلتات أب كتما مقالة كاب مريح النت سراويت حوحات جزاو محدار نساسات فلو صفيح أخي بات خايديهم كاب كلتي وجنز جبر زلو احترا كوينات كبيد كنا نيز سعبلو زلو خينو ودب نتعن تجراي توسخ من مزبال مبتتان زولد عد بغصال نزعنون نهزبنا من سينانا بفتوم كبيسة تصفى زتون كبرينات قوم ببيت فتح حوحات ترى ما خدت باهلو تفرجوا زنبر الجنرال تحدث وردب تأخي بات رخيبو حبيرو مسرح كم زوسنن نتي ناي كوينات مخاطب بجلص كم زدغفن يفليتو زلام ناي بوليتيكاون دبلوماسيون ربح كبل منغونيا مسيلو ينقسقس زنبر جنرال تادس حزغن بجلصነት مخاطب كل زدل دغاف كم زهب يرغاغيط زلام اب لعلي ابلات فصام مسرح متعراي كغبر متخاب هافتي سلازي سلص كل وغن بعجب كسرحلو معراب تግራይ نمقوصار زغبر منقسقاس مش شعبيان فانون كغاچونا سلازخل بزغبا كنتنققلون بكساب زنت بتا تغبراو زخنا بقتنا بكوينات كناتو ينخلل غزينا غزانا كنصبن متقعتن تمصيو غن بزلعل عقم مكت بمبال وسانه كمستمحلالفه يو تحبيرو زلام نزي تغبارات زي تعذبو دباتون كاب فيدرالو منغستن كاب تግራይን ካልኦት ሓይልታትን ዝግበር ዘሎ ጽሕተራ ኩናት ከቢድ ኩነን የዘስዕብ ዘሎ ኮይኖም ውድብ ነጻነት ትግራይ ተወሳኺ መምዝባል መብትታንን ዝወለደ ዓድ በቀጻልነት ዘዕኑን ህዝብታትን መናእሰይን ኣብ ፍጹም ቀቢጸ ተስፋ ዘእቱ ክብል ይነጽጎም ንሱ ኣብ መግለጺኡ ሕወሓትን ንዕኡ ዝወገኑን ባዕሎም ካብ ኮርን ላዕሊ ዝበሎም ሓይልታትን መራሕቲ ሰራዊትን ኣብታ ዝተረፈት ፍርቂ ግዛት ትግራይ ነቲ ካብ ጽንተት ብተኣምር ዝተረፈ ህዝቢ بسرعة البونتن كبيز تسفان سنسنة بيلوم زنبر حبت تفترو من تيلوم ناددا زي شروع شدة تميتن تسفا مسأنا نجيرا مومي من الكبلي زخنن زخيا أكل حزون إذا حيل بيهرا وحد النزريقو حيل سراوتنا كفافيلون نابكلو حدا وقونا ساتيون تكالات منجست فراريسون حيل سات بوليتيكا تقرايا قوانين دبلوماسيا ومحزاب زي بولون بعلم كم رباش حيل الناترا يبزل اللوان كلهم عقمتات بتاتين تقاوم وطرحنا تانا قد يبزل اللوان ملعات هزب زي فلطون زي آمن اللون حد قاخينات عبلع لهزبنا كنت العالم مقواري خصص زلام زخينات نتግራይ ዳግማይ ናብ ዘይዛረ ናይ ጥፋት አንክሊል ዘእቱን ነህሉና ህዝብና ብዘኸፋ ሓደጋ ዘወድቕ እንዳምበር ነህዝብና ጥርት ብልፈጸግ ከም ዘይብሉ ንርዳእ ክብል ድማ ይኮንኑ ዘላም ኩናት ከም ትዕድመ ልክዖም ሓሶትን ምትላልን መናብርቶም ዝገበሩ ጉጅለ ሕወሓትን ኣዳኸርቶም ዝብልዎ ሕገ መንግስታዊ ወሰን ትግራይ ብዘውሕስን ሰመዛበለ ይኹን ዝተሰደደ ህዝብና ናብ መረበቱ ዝምልስ ኣይኮነን ክብል ዝገለጸ ሳወት የግዳስ ተወሳኺ መምዝባልን መብትታንን ዝወልድ ዓዲ ብቐጻልነት ዘዕኑ ሕማቕ ተግባር ክብል ይገሊጹ ዘላም እቲ
ኣነንተ ሞይተ ዳንዴራ ይትብቆላ ብዝብል ፈሊጥ ኣዱግ ዝግበር ኩናት እዩ ዝበለ ሳወት ስለዚ ዘንጽላሊ ዘሎ ሓደጋ ኩናታይ ኩናትና ኒልካ ስንቂ ብምኽልካልን ደቅኻ ብዘይማሕብን በቃልዕ ክትነጽጎን ከተፍሽሎን ይግባእ ድማ ኢሎም በዝን በትን ዘሎ መላእ ሰራዊትና ከምውን ኣብ ውሽጥን ደገን ዘሎ ኩሉ ንትግራይን ህዝባን ዝጭነቕ ትግራዋይ ድማ ትግራይ ኣብ ዘይውራያ መጋበርያ ናይ ውክልና ኩናት ከይትኸውን ዓለም ዝፈልጦም ሕቶታት ስቃይን ፍትሓውን ምኽንያት ስምምዕ ፕሪቶሪያ ስለ ዘለና ብፖሊስ ዝተገበጠ መንጎኝነትን መሰረት ትግራይ ምስ ዓለም እትራኸብሉ ካብ ዳግማይ ጥፋት ትድሕነሉን ዕድል ኣብ ምንዳይ ጥራይ ጠመት ክገብር ይፀውዕ ዘለት መግለጽ ንሱ ወሲኹ ስምምዕነት ፕሪቶሪያ ከይተሸራረፈ ንኽፍጸም ሓላፍነት ዘለዎ በቐንዱ መንግስቲ ፌደራል ይኹን እምበር እቲ ስምምዕ ከይትግበር ዝረኣዮም ምዕጢጣይን ዕፅዋን ዘይሓላፍነታውን መቐጸልታ ናይቲ ዝሓለፈ ጽንተት ብምባል ሕገ መንግስታዊ ሰን ትግራይ ኣብ ዝኾነ እዋንን ኣብ ዝኾነ ቦታን ኩነታትን ናብ ዋጋ ዕዳጋ ዝቐርብ ከም ዘይኮነ ምዝኾነ ጉጅለ ይኹን ሓይሊ ከም ዘይተሓሓዝን ግልጽ ክኸውን ይግባእ ስምምዕነት ፕሪቶሪያ እውን ብምሉእነት ክፍጸምን ሕገ መንግስታዊ ስርዓት ናብ ነውር ክምለስን እዩ እቲ ውድብ ሓቲቱ ዘላው حبريتنا يقتل الله زخبركم تملكتي منجس إثيوبيا ناب كينيان أوغندا دوب كسغرو أب دوب مويال يزحزم إيرتران سدتياتات بوغن دوب عصب ناب إيرترا كملسو ما بفتن اللوان هقدف كقبلهم فقادنيا كم زي كونه تحبيرو زلام اتوم وغنات كاب موت انتفاعتن كوان تدحنو أبكل العفار تبتاتينهم بمهلاهم جن شفاتو تقاليعم كم زلو يزحبر زلام اتوم أبدي سابان كبابيان كنبروز صنحو سدتياتات كاب شوعات ميتك ساب 1 مليون بر تخفيلوهم كاب إيرترا زوصو مخانم زغلت حبريتا بتهاجر كاب زلو قفان حدن إيرترايان كملتو أبز فتن اللوان بمنجس إثيوبيا تتحيز ما بتحت قيد دحر مصلحهم ناب إيرترا خطرزو كمستوسنن اقدف سري محنقادو كابناي هيوت حدقا مترافهم يتحبريتا رديو زلام توب ما بدبواو كفال كل الأوروميا تأثيرهم تنحو منسيات كاب كلتسو من كساب كلتوارح بتحت قيد مصلحهم زقلتو في الفلات بزحلف عسى 4 لكاتيت كلتشن تران شدشتن قطاطرات هاجرجن بمسمر كل العفار ناب جنبار عسى بكفانو أب دوبات إيرترا مبصحهم هقدف كقبلهم كم زي كونن بمغلاصو اب كلل عفار تبتاتينهم نحدغا شفاتو دق سبات تقاليعم مهلاهم في الفلات رديهم اللهم نبتي دوبات حيزوم زبص حيل تاسراويت فيدرالون كاب هقدف نايم بيت عمل سي دحر مقبالو بزي كاز توسنو ابالاتن سباتن استرفو كلهم ابتا كلل قديفو مهلاو وسيخم تقوسو في الفلاتنا وتم سدتياتات كاب سقاين مكران هقدف كوانتم لتو داغماينا بدي سابا كملسو جن بركت زبل ገንዘብ ከፍሉን ወረቀት ከሕዙን ይገደዱ መህላዎም ኣብ ስጋት ሸፋት ወዲቆም መህላዎም እዩ ዝሕበር ዘሎም እዚ ከምዚሉን ከሎ ሰራዊት ኤርትራን ከባቢ ዶባት ኤርትራን ኢትዮጵያን ሓሊፉ ኣብ ትግራይ ኣብ ዝርከቡ ኣዋሰንትን ስትራቴጂካውያን ቦታታት ዓሪዱ ከም ዘሎ ሓደ ላዕለዋይ ኣዛዝ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ነዚ ኣፍሪካን ሪፖርት ዝተባሃለ ማዕኸንን ሓበሬታ ገሊጾም ህግደፍ ካብ ዝሓለፈ ዓርቢ ኣትሒዙ ሰፊሕ ምንቅስቓስ ሰራዊት ይካየድ ከም ዘሎ ዝጠቐሰት በዓል ስልጣን በዚ መሰረት ሰራዊት ኤርትራ በደረጃ ክፍለ ሰራዊት ናብ ከተማ ዓብይ ዓዲ ተንቢናት ከም ዘሎን ገለ ክፋለት ሰራዊት ኣብ ዓብይ ዓዲ ዝርከብ ቤት ትምህርቲ ኣሉላ ባነጋ ገለ ክፋሉ ከዓብ ጥቃት بكولج ممهران جونا زفلت كبابي عب زركب مخزنات عريدو كم زلو يتتقاس ميكانيزد حيلن كبير مسارحتاتن زعتق خالق فل سراويت تشني تبايلو اب صواع بوتا عرض حيزو مهلاو تقصت حبريتام هقدف نحوحات اب قدمي تاسليفو داغما يهلقيت كفصم اب تطنقق كم زلوونم تعذبت زردوم سعود عرب حورات إمارات عرب نإثيوبيا تبو زلا حجزات بهتوت دو كتبل صوع متنقطع ملاخا على أخبار السسمية مع خن حبريتا قليصوم كاب جزينا بجزين دابر خن زمت زلا وطري إمارات سعود عرب النمهدا جبسي بملوء حيلات انكساس مهلا وسيخوز جلست مع خن حبريتا إمارات نتعويد سعود عرب ملس زي ما هبا يوسيخوز جل جازيتا على أخبار بنايكر متمالس أبو كم زحبرو بريزيدنت جبس عبد الفتاح السيسي أبي منغو خلتين هاجرات تفتيرو زلا وطري النمهدا شمقلنا جميرو مهلاو تقصو خينو سعود عرب إمارات إن إثيوبيا تقبرو زلا دقف كتقوارص محتاتاون مستب سودان زلو كنتات زتأساسر مخاني زنقار سعود عرب فلاينة إثيوبيا من سوماليلاند زلو أركباف دق بحر نمركاب تقبرو زلا منقسقاس إمارات كتدقفو كم زي تفكد متنقاقاز تقصت حبريتها سعود عرب بزوبا قرن أفريكا نزقلاقل زلو صلوا إمارات نمسعر تبقيسا مهلاو إزردام مقلتي سعود عرب حبرات إمارات عرب إن إثيوبيا تقبرو زلا دقف وندو بلا قدمو بهاجرات عرب استقمت متكال كتسعب بالو ازبل خوينو اذا هاجرنتي بمتحبار ኢትዮጵያ ዝከናውን ዘሎ ናይ ኢማራት ኩናት ኣብ ሱዳን ፍጹም ከም ዘይተጽመሞ ይትመግለጽ ዘረዳም ከሙጽይቱ ፕሬዝዳንት ግብጽ አልሲሲ ነዚ ናይ ስዑድ ዓረብ መልእኽቲ ሒዙ ናብ አቡ ዳቢ ከም ዘምርሕ ዝገልጽ ተሓበሬታ ኢማራት ዝኾነ ይኹን ግብረ መልሲ ካብ ማህብ ተቆጢባ ምህላዋ እዩ እቲ ሓበሬታ ዘረዳም
ሚኒስትር ነበር ዩክሬን ካብታ ሀገር ከወጻብ ዝፈተነሉ ጊዜ ብትሕቲ ቀይዲ ከም ዝኣተወ ሰበስልጣናት ሃገር ገሊጾም ኣብ ዝሓለፈ ዓመት በብልሽውና ስሞም ካብ ዝተጠቕሱ ሰበስልጣናት ሓደ ዝኾነ ድሒሩ ካብ ስልጣኑ ዝተኣልየን ጀርመን ቻንስለር ዩክሬን ሓዲጉ ክወጽእ ኣብ ባቡር ከም ዝተታሕዘ ተገሊጹ ዘሎ እዚ ሚኒስትር ነበር ሓደ ካብቶም ኣብ ምዝማት $100 ሚልዮን ዝተሳተፉ ሓያል ሰበስልጣን መንባሩ ኣብ ሓምለ ተጠቂሱ ነይሮም እቲ ተግባር በብልሽውና ንምምሕዳር ፕሬዝዳንት ቮሎዲሚር ዘለንስኪ ካብ ስልጣኑ ከኣሊ ይኽእል ዝብል ስጋኣት ተንቂሉ ነይሮም ምምሕዳር ዘለንስኪ ሃገሩ ቅድሚ ብሩስያ ምውራራ ብልሽውና ካብታ ሃገር ክጸርቅ ቃል ብምእታዊው ናብ ስልጣን መጽዮም ኣብ እዋን ኩናት ናይ ቀረባ ማኻርን ሓላፊ ስታፍን ዘለንስኪ ዝነበረ አንድሪ የርማክ ገዙ ድሕሪ ምፍታሹ ስልጣኑ ከም ዝገደፈ ይፍለጥ ፕሬዝዳንት ይኹን የርማክ አጥፊኹም ተባሂሎም ኣይተኸሰሱን እንትኾነ እዚ ናይ ብልሽውና ጉዳይ ምስተር ዓለ በመሰረት ቅዋም ዩክሬን እቲ ሃገር ካብ 2022 ናትሒዛ ኣብ ትሕቲ ወራር ሩስያ ካብ ታቱ መረጻ ይተኻየደን እዚ ናይ ብልሽውና ጉዳይ ምስተር ዓለ ድማ መረጻ ከተካይድ ካብ ኣሜሪካ ጸቕጥ ክብርታ ተራእዮም ሃገራዊ ቤት ጽሕፈት ጸረ ብልሽውና ዩክሬን ብሰንበት ኣብ ዝሃቦ መግለጺ ድማ መርመርቲ ነቲ ሚኒስትር ጸዓት ነበር ደዋት እቲ ሃገርና ሰገረ ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዘእተዎ ይገሊጹ ዘሎ ኣብቲ መግለጺ ጋሉሸንኮ ብግልጽ እኳ እንተዘይተጠቕሰ ብሓያሎ ማዕኸናት ዜና ዩክሬን ግን ስሙ ተረቂሑ ጋሉሸንኮ ንሰለስተ ዓመታት ሚኒስትር ጸዓት ኮይኑ ድሕሪ ምስራሕ ንሓጺር ዋለ ሚኒስትር ፍትሒ ኮይኑ ኣገልጊሉ ነይሩ ዘለንስኪ ኣብ ሕዳር ካብ ስልጣኑ ክወርድ ክሳብ ዝነግሮ ድማ ኣብ ስልጣን ጸኒሑ ሲቪላትና ሃሪቾንክውን ኢዱ ኣብ ብልሽውና ከም ዘእተወ ምስተፈልጠ ካብ ስልጣኑ ክለግስ ተገይሩ ሃገራዊ ቤት ጽሕፈት ጸረ ብልሽውና ብዛዕባ ማእሰርቲ ጋሉሸንኮ ዝኾነ ተወሳኺ ዝርዝር ሓበሬታ እኳ እንተዚሃበ ግዜኡ ምሳእኸለ ግና ሓዱሽ ሓበሬታ ክህብ ምዃኑ ገሊጹ ኣሎ ነቶም ሓለዋ ዶባት ከሃድሞ ብዛዕባ ዝፈትኑ ሰበስልጣን ጸብጻብ ክህቡ ድሕሪ ምሕባሮም እቲ ሚኒስትር ንተወሳኺ ምርመራ ናብ ኪየቭ ከም ዝተወስደ ራድዮ ፍሪ ኤውሮጳ ሓቢራ ኣላ ኢራን ናብ ጉዳይ ምዕባል ኒኩሌር ሕድገታት ክትገብር ቅርብቲ ምዃና ምክትል ሚኒስትር ወጻእቲ ሃገር ፍሊጦም ማጂድ ታክት ራቫንቺ ኣብ ዝሃቦ ቃል ኣሜሪካ ብልዕሊ ሃገሩ ዘንበረቶ ገዳን ተልዒላቶ ስምምዕ ንምግባር ድልውቲ ምዃነ ተዛሪቦም ስምምዕ ክገብሩ ድልዋትን ምዃን ንምርጋጽ ኩዕሶ ሜዳ በኣሜሪካ ዘላ ዝበለት ሚኒስትር ቁንዓት እንተኾይኖም ብርግጽ ናብ ጎደና ስምምዕ ክነምርሕ ኢና ክብል ድማ ገሊጾም ኢራን ነቲ ድሮ ናብ 60 ዝማዕበለቶ ዩራኒየም ከተቃጥኖ ቅርብቲ ምዃና ከም ዘፍለጠዩ ማጂድ ጠቂሱ ዘሎ بملئ زمعبل يورانيوم كينو نصعات زوعل نيوكليراو أصوار مسرحون زغلغليوم كلتين هاغرات اب فلمان يزورحيا بኦማን ዘይቀጣው ዝርባ ካይድን መንባረን ዝከር ኮይኑ ሰበስልጣን አሜሪካ በወገኖም ናብቲ ዝድለ ከይብጻሕ እንቅፋት ዝኾነት ኢራን ምዃናዮም ዝኸሱ ቴህራን ስምምዕ ንምግባር ቅርብትን ተዘይኮይና ሓይሊ ከም ዝጥቀም ከፈራርሕ ጸንሐ ፕሬዝዳንት ዶናልድ ትራምፕ ገነት ዝርባ ተስፋለዎ በሃላዮም ከላይ ዙር ድርድር ኣብ ዝመጽ መዓልታት ኣብ ጀኔቫ ስዊዘርላንድ ክካየድ ትጽቢት ይግበረሉ ኮይኑ ኣብቲ ዝተሳተፉ ወከልቲ ክልቲን ሃገራት ድሮ ናብ ጀኔቫ ትመሎም صحف وصاي ጉዳያት አሜሪካ መረጻ ትራምፕ ስምምዕ ምግባር ምኾኑን በመግላጽ ንሓይል ማራጺ አቦቱ ከም ዘሎ ድማ አሚቱላም እስራኤል ቦገና ቴህራን ምዕባል ዩራኒየም ተቀላ ከተቋርጽ ያትደሊ ኢራን ነቲ ድሮ ማዕቢላቶ ዘላ ዩራኒየም በመርካብ ድሕረ ደጊም ካብቲ ተግባር ክትሕየብ ዋሽንግተን ከተገድዳለዋ ክብል ቀዳማይ ሚኒስትር ቤንያሚን ኔታንያሁ ይምሕጸን ይዘላም زخبركن انت ملكتي حبريتات ساعات بزي خنبيتنا بزغطل بحدشت معبالتات نراقب كخوني وسسناين من إلكم